لأنه كنت أحس بنفسه يوم كان هو يوقف قدامي. جرب كل أنواع الأسيد والغازات القاتلة، الشيطان بعينه. هاي الخلية انوجدت من شانه هو واللي مثله اللي هربوا من سوريا، لازم ينمسكوا ويتحاكموا. شو صاير معك بسوريا؟ كنت بساعدنا يا سامعنا. هو اللي بستراسبورغ. من قبل سمعت صوته كمان بشتوتغارت، بس بعرفه أكتر من أي حدا تاني. بعرف خطواته، ريحته. Tu me crois, toi? Peut-être je me trompe, peut-être c'est même pas lui. Je ne sais plus. Je ne peux pas rester ici. Tu ne peux pas arrêter là. Si on s'occupe de lui, tout le cauchemar, ça s'arrête. Je suis en train de me faire un risque. Si il y a un peu de chèque, il peut s'éteindre une autre fois. في محل سلام، شفتك من هالدار.